રોક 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 રોક. લાવ, હેડ લાવ, હેડ લાવ. هيٺ هيٺ صلاح لا. ڪير آهين؟ آئون هتي جو آهيان. منشا ٿو وڪڻي. منشيات ڪٿي؟ منشيات منشيات ڪونه ٿو وڪڻان، شريف ماڻهو آهيان پوئين ڳوٺ جو. سچي ٻڌاء نه ته قانون نه اچي حرڪت ۾. ڪوڙ ڪونه ٿو هڻان، چئين ابي سان ڳالهه ڪرايان. ابي سان ڳالهه ڪرايان، ابي سان ڳالهه ڪرايان. گاڏي جو لائسنس آهي؟ لائسنس ڪونهي. تنهنجو پنهنجو؟ آئون سکان پيو، منهنجو ڪٿي ٺهي. اڙي ڀيڻا، سکين پيو ڪنهن مسڪين کي ڏي نه ڏرڙ ۾. ايترو هلائي ٿو سگهان. هتي هن ۾ آهي ڪير ڪونه، هينئر روڊ خالي آهي، ڪاهي وڃان ٿو. هتان کان ڪم اٿم، ٿورو ٿي ٿو اچان، ڪجهه ڪونه ٿيندو. ڪير ڏرڙ ۾ ايندو؟ موٽر سائيڪل هيٺ اچي ماڻهو نه ڪو مرن. هي ڇا آهي ٿيلهي ۾؟ هي خيرات ڪئي هئي مانيء، خيرات جي مانيء. ماني اسان به ڪونه کاڌي آهي، ٽن ڏينهن کان هتي ڊيوٽي تي ويٺا آهيون، ڪچي جا آهيون. ڪچي جا آهيو؟ ها. نه هي ابي چيو ڪنهن غريب کي ڏئي اچان. اڙي اسان کان مٿي ڪو غريب هوندو؟ اوهين غريب آهيو؟ پوء؟ پوء پگهارون ملنديون، غريب ڪيئن ٿي پيا اوهين؟ اي يار، اهي ڳالهه ڇڏي ڏي، اسين روئي پونداسين. پوء غريب هجو ته ڏئي وڃان. بابي چيو حقدار به هجي، حقدار اوهين خيرات جات ڪونه آهيو. اڙي بابا، چريو آهين ڇا؟ توارو ابو ويٺو آهي گهر ۾، هن کي خبر ئي ڪونهي دنياداري جي. اسين روڊن تي هتي ويٺا آهيون، ايس پي صاحب اسان جي ته ڪا خبر ئي ڪونه ٿو وٺي، نه ڪو ٿو ايس ايڇ او وٺي. هتي اسين مٽون پيا سڄو ڏينهن. هاڻي خيرات يا ته خيرات مان ڪو جگاڙ ڪراء يا ته خرچي برچي ڏي. پيسا ڪٿان آيم؟ ابي ڏنائين ڪونه، پيٽرول ڀرائي ڏي. جهڙو ابو تهڙو تون، صفا ڪو سڃا تتڻي گيو جا اسان کان مٿي. هرون ڀرون ڪو هاڻ اسين ڪو خيرات جا بکيا آهيون جا. مونکي مون چيو منهنجو پيسا ڏي، رستي ۾ پنچر بنچر ٿئي، چي مامي جي دڪان لڳي آ هوندي، ان تان ٺهرائي ڇڏيان، پنچر ٿئي ته ڪاهي اچان. پيسا ڏنائين ڪونه ابي، پوء آئون توکي ڪٿان پيسا ڏيان غريب. ابو صحيح چوي ٿو، ڇو ته پوليس وارا اتي ئي ائين ئي بيٺا هوندا آهن، سڄو ڏينهن ماڻهن جون چمڙيون لاهيندا آهن. پاڻ مون کان پئسا پيو گهرين تون، آئون بيروزگار اڳي ڪٿان پئسا ڏيان. لڳي ٿو تارو جيڪو ابو آهي نه ابو، اهو ڌنڌو ڪو ڪري ئي ڪونه ٿو، سڄو ڏينهن ڳالهائي ئي پوليس وارن تي ٿو. پوليس وارن تي ڪونه ڳالهائي ٿو، ٻين تي به ڳالهائي ٿو. پڙهيو لکيو ماڻهو آهي، پنج پڙهيو هو، ها ڪاڪي ڪلو واري اسڪول ۾ جيڪا هاڻي بند ٿي وئي هلي. اي بند ماٺ ڪر، ماٺ ڪر، سڄي هسٽري پيو ٻڌائين مون کي. تون مون کي هروڀرو هلڪو نه وٺ. ايشيا ڪپ هلي پيو نه، ان ۾ بابر اعظم جي سيڪيورٽي لاء مون کي باقاعدي فون آئي آهي پاڪستان ڪرڪيٽ بورڊ وارن جي، آئون وڃان پيو. سڀاڻي ميچ آهي نه؟ ها. سڀاڻي ميچ کان اڳ ۾ مون کي زبردست قسم جي فلائيٽ هتان اچي کڻندي، هتان. ڪٿي سريلنڪا ويندين؟ ها، سريلنڪا ويندس. بابر اعظم ۽ رضوان جي سيڪيورٽي جي لاء مون کي هن ناچيز کي، هن بندي کي باقاعدي گهرايو ويو آهي. ڇا ٿو سمجهين؟ پوء اتي ماڻهن کان ائين پئسا ڦرندين؟ اڙي ماڻهن کي، سريلنڪا وارا ماڻهو مون کي پئسا ڏيندا؟ هي ته اوهان جهڙا ماڻهو آهن نه، جنهن تي اسان هٿ پڪا ڪيا آهن، هٿ پڪا ڪيا آهن. ڪٽندين ڇا؟ ائين ڪر. ڪجهه ڪونه اٿم اڙي الاء، ڪجهه ڪونه اٿم. پوء هي ڇا آهي؟ هي ڪجهه ڪونهي. ٿيلهي ڪهڙي آهي؟ ٿيلهي ڪونهي، خالي هي ٿيلهي. ٻه ماڻهو اگر جيڪڏهن اڳتي خيرات لاء ملي ويا هليا، جيڪي معنيٰ خيرات جا قابل هوندا، پوء انهن کي ڪيئن ورهائي ڏيندس؟ مان اٽڪ نه ته قانون اچي نه حرڪت ۾. هي کڻي وڃ خيرات، اسان کي ڪونهي ضرورت، اسين ڪو بکيا آهيون ڇا؟ کڻي وڃ. وڃان هليو؟ ها وڃ. ابي کي ٻڌائيندس. ها وڃ، ها ابي کي ٻڌاء، وڃ مون کي ڀلي بدلي ڪرائي ڇڏي. هل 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 هل. هلو، ها ڪونه ڏئي پئسا. اهو اي سي وارو ۽ ڪنڊي وارو اهو نه تنهنجي ڪري ڪنڊي پٽي اچينس، اي سي به کڻي اچينس، پکو پٽي کڻي اچينس، سڀ کڻي اچينس. ها مهيني وارا پئسا ڪونه آهن، کڻي اچينس، کڻي اچينس، سڄو سامان پٽي کڻي اچينس، بس هنن کي به خبر پوي. ها. واپڊا وارو آهي؟ نه، ڪاسائي آهيان. صبر کان پوء ڳالهايان پيو، سڀ ٻڌين ڪونه ٿو ڇا؟ هي خيرات جي ماني آهي. پوء آئون ڇا ڪريان، مون کي ڇا لاء ٿو ڏين؟ خيرات ڪئي هئي، ابي چيو ڪنهن حقدار کي ڏئي اچان. ڇا ٿي ويو؟ اسين حقدار، اسين حقدار آهيون، اسين حقدار آهيون.